дуруд мефристам ба корбарони бинёдгиромӣ озоди видео ва тамошобинони барномаҳои радиои озодӣ ва ҳамаи онҳое ки ин лаҳзаҳо бо мо ҳастанд дар пахши мустақим ва тӯли чанд дақиқаи дигар суҳбатҳои моро тамошо мекунанд, аниқтараш хабарҳои тозаи Тоҷикистону ҷаҳонро. Бо сипос аз якояки шумо барои ҳамроҳӣ, Шалои Гулхоҷа ҳастам. Дар оғози боз як рӯзи тоза аз қароргоҳи марказии радиои озодӣ дар шаҳри Прага. امروز سه‌شنبه است 14 مای و اینجا ساعت رسا 7. قبل از اون که نگاهی اندازیم به خبرهایی که در دست دارم از باد و هوا میگویم. هوای ما امروز در پراگ بارانی خواهد بود و در جریان روز گرمی همگی به 11 درجه میرسد. در مسکو نیز هوا بارانی است و روزانه حرارت از 18 تا 21 درجه را تشکیل خواهد کرد. در شهر سنت پترزبورگ باشد هوا ابری است و تا 13 درجه گرم می شود. در دوشنبه هوای ابری و بی بارش در نظر است. گرمی در دوام روز از 26 تا 29 درجه خواهد بود. رهبران و فعالان حزب‌های سیاسی توجیکستان میگویند آمادگی به انتخابات وکیلان مجلس نمایندگان در سال 2020 را شروع کردند. این نکته را کمیسیون مرکزی انتخابات و رایپرسی‌های توجیکستان تصدیق نمود. انتخابات وکیلان مجلس نمایندگان در سال 2020 به شرکت یکی از حزب‌های در انتخابات گذشته نیرومند حزب نهضت اسلامی که فعالیتش منع شد جریان خواهد گرفت. حزب‌های سیاسی می توانند در 41 حوزه انتخاباتی نامزدهای خود را پیشنهاد کنند. در مورد آنکه آیا در فضای سیاسی توجیکستان چه تغییری پیش آمده است که به انتخابات آینده تاثیر می‌گذارد، برخی از کارشناسان بر ضمن نبودن یکی از رقیبان سابق حزب حاکم همچنین به افزایش ناقناعتمندی‌ها در جامعه اشاره کردند. ولی دیدگاه کلی این است که انتخابات مثل سال‌های پیشین ناشفاف و وکیلان از پیش معلوم خواهند بود. مجلس نمایندگان پالاتای پایینی پارلمانی توجیکستان از 63 وکیل عبارت است. حالا اکثری وکیلان آن نمایندگان حزب حاکم خلق دموکراتی می باشند. ناظران امور یکی از سبب خاموشی پارلمان توجیکستان در برابر مسائل مهم جامعه را است در کم بودن تعداد نمایندگان از حزب‌های دیگر بخصوص احزاب مخالف می دانند. یک سازمان عمومی ژورنالیستان توجیک قتل وحشیانه ژورنالیست افغان مینو منگل را محکوم کرده است. سازمان با نام کنگره اروپایی روزنامه‌نگاران و بلاگ‌نویسان توجیک قتل روزنامه‌نگار و مجری سابق چند تلویزیون افغانستان را به دست افراد مسلح ناشناس و شکاری و اهریمنانه نامیده است. مینو منگل نطاق شناخته تلویزیون و کارمند ولوسی جرگه یا پارلمان افغانستان روز 11 مای کشته شد. نصرت رحیمی سخنگوی وزارت کارهای داخلی افغانستان گفت حادثه در ناحیه 8 کابل رخ داده است. هیچ شخص یا گروهی مسئولیت قتل مینو را به دوش نگرفته است. مقامات پلیس افغانستان میگویند نزدیکانش در این حادثه از شوهر سابق او گمان برند. تحقیق حادثه شروع شده است و ادامه دارد. شرکت دولتی توجیک ایر تصمیم گرفته است پروازهای دویمی‌اش را از اول ماه اوگوست سال روان آغاز نماید. در این باره ضمن نشست خبری رهبر آژانسی اویاسیون گراژدانی نزد حکومت توجیکستان اکرام صبحانزاده اطلاع داده است. او جمله گفته است که شرکت هوایی توجیک ایر کار خود را از اول ماه اوگوست سال روان هنگام انتقال حاجیان به مکه و مدینه آغاز خواهد کرد. با گفته وی در ماه ایون هواپیماهای شرکت توجیک ایر کاملا برای پرواز آماده کرده می شوند. صبحانزاده میگوید کمیسیون حکومتی که برای حل مشکلات شرکت مذکور تشکیل کرده شده بود واگذاری را انجام داده است. حالا خریداران احتمالی نیز پیدا شدند. شرکت توجیک ایر یگانه شرکت دولتی هواپیمای توجیکستان سالهای طولانی است که مشکلات مالی دارد. با وجود قبول برنامه‌های دولتی برای به پا خیزاندن آن احوال شرکت بهینه شد و پرواز هواپیماهای آن اول سال 2019 قطع گردید. دخالت زیاد دولت به کار شرکت، استفاده هواپیماهای آن به منفعت خصوصی افراد بانفوذ و همین گونه رقابت ناسالم از طرف شرکت خصوصی سامان ایر را یکی از سبب‌های فلج شدن توجیک ایر نام برند کارشناسان. و قرار است بعد چند لحظه دیگر جسد گلبگیم رحمان و مهاجرزن توجیک در شهر دوشنبه به حبس برده شود. این جوانزن 29 ساله و مادر 2 طفل خردسال چند روز پیش در شهر کلین در 100 کیلومتری شمال و شرق شهر مسکو درگذشت.
ҷасади ин ҷавонзан тӯли чанд рӯз дар сардхона ва ё худ морг қарор дошт ва фаъолони ҳуқуқи муҳоҷирон дар шабакаҳои иҷтимоӣ ба исло як маъракаи густурдаеро барои муайян кардани ҳуввият ва пайдо намудани пайвандони Гулбегим роҳандозӣ карданд. гуфта мешуд агар ҷасад то 2 рӯзи дигар дар сардхона мемонд онро месӯзонданд. дар давоми 2 рӯзи ахир ба рақамҳои вайберу имо ва вотсапи радиои озодӣ ҳам садҳо паём бо акси Гулбегим ба мо аз сӯи шумо бинандагони азиз фиристода шуд то ин ки мо ин хабарро пахш кардаву барои пайдо кардани наздиконаш мусоидат намоем ва ба саҳми шумо мерасонем ки тобути Гулбегим аллакай субҳи имрӯз ба ватан интиқол ёфт ва аллакай пайвандонаш дар Тоҷикистон маълум шуданд ки ҳо ҳастанд ва ҳамкорони мо дар назди пайвандони Гулбегим қарор доранд ва аз рӯи имконият бо онҳо суҳбат хоҳанд дошт ва дар бораи ин ҷавонзани фавтида ва рӯзгори талхи ӯ хоҳанд пурсид ва фикр мекунам барои шумо корбарони азизи радиои озодӣ ин мавзӯъ ҷолиб аст ва дар ҷараёни рӯз дар барномаи хабарӣ моро ҳамроҳӣ кунед ва мо як гузориши муфассале дар бораи ин муҳоҷирзанӣ ки даргузаштааст ва сабабҳои даргузашти ӯ як гузориши пешниҳод хоҳем кард. ва ҳоло ман хабарҳои ҷаҳониро ба саҳми шумо мерасонам ва баъд аз ин бозам бармегардем ба хабарҳои Тоҷикистон ва ҷумла қурби рубли русиро низ хоҳем гуфт ва аз ин хотир боварӣ дорам ки то охири суҳбат ки чанд дақиқаи дигар идома хоҳад кард моро ҳамроҳӣ мекунед. имрӯз дар шаҳри Сочии Русия мулоқоти котиби давлатии Амрико Майк Помпео бо президенти Русия Владимир Путин ва вазири корҳои хориҷии ин кишвар Сергей Лавров доир мешавад. Департаменти давлатии Амрико иброз доштааст ки дар музокирот назорати селоб, буҳрон дар Венесуэла, низоъ дар Украина ва Сурия ва ҳамчунон мушкили Эрон баҳс хоҳад шуд. Дар ҳамаи ин масъалаҳо Вашингтон ва Москав назари муқобили ҳам доранд. мансабдорони афғон мегӯянд ки бар асари силсилаи таркишҳо дар вилояти шарқии Нангаҳори Афғонистон камаш 3 нафар кушта ва 20 каси дигар захмӣ шуданд. Ба қавли сухангӯи волии вилояти Атаолло Хогиёнӣ, таркишҳо дар бозори Серодами маркази вилояти Нангаҳор шаҳри Ҷалолобод шоми 13 май ба вуқӯъ пайвастанд. Ин мансабдор гуфт ки камаш 3 таркиш ҷой дошт, вале расонаҳои маҳаллӣ аз нақли шоҳидон дар бораи 4 инфиҷор гузориш доданд. Дар пайи таркишҳо касе масъулияти онро бар дӯш нагирифт. Дар Нангаҳор ки ҳам марз бо Покистон аст, ҳам Толибон ва ҳам гурӯҳи даҳшатафкани Давлати Исломӣ фаъол мебошанд. дар оғози моҳи шарифи Рамазон президенти Афғонистон Ашраф Ғанӣ ба Толибон оташбас пешниҳод кард, вале гурӯҳи ифротӣ онро рад намуд. хабарнигори бахши қирғизии радиои озодӣ Идрис Исоқов ҳангоми наворгирии макони қиморхонаи пинҳонӣ дар шаҳри Уш мавриди ҳамлаи афроди ношинос қарор гирифтааст. ба маҳалли ҳодиса кормандони пулис ҳозир шуда ҳамлагаронро боздошт карданд. дар натиҷаи ҳамлаи мазкур хабарнигори телевизиони Нури Қирғизистон низ осеб дидааст. афроди ношинос ба Исоқов ҳангоми наворгирӣ дар наздикии меҳмонсарои Дилюкс ҳамла карданд ки ба гуфтаи сокинони маҳаллӣ дар он ҷо як қиморхонаи пинҳонӣ фаъолият мекунад. ба рӯзноманигор як зану шавҳар муроҷиат карда гуфтанд ки писарашон дар он қиморхона пули калонро бохтааст. ба гуфтаи онҳо қиморхонаи мазкур аз соли 2017 пинҳонӣ фаъолият мекунад. волидони ҷавон мегӯянд фарзандашон аз замони кушода шудани қиморхона то ҳол ҷамъан $50,000 бохтааст. бояд гуфт ки дар Қирғизистон фаъолияти қиморхонаҳо аз 1 январи соли 2012 манъ карда шудааст. вакилони парлумони Қирғизистон борҳо нигаронӣ карданд ки ҳанӯз ҳам қиморхонаҳо фаъолият доранд. ҳавопаймои русии Суперҷет 100 баъди парвози кӯтоҳ ба фурудгоҳи Шереметоваи Москав баргашт. хадамоти Flight Radar 24 гузориш додааст ки ҳавопаймои ширкати Аэрофлот дар хатсайри Москав-Самара ҳаракат мекард, вале субҳи барвақти 13 май ба фурудгоҳи Шереметова баргашт. Аэрофлот сабаби бозгашти ҳавопайморо тавзеҳ надодааст, вале хабаргузории Интерфакси Русия навиштааст ки дар дохили ҳавопаймо мушкили фишори ҳаво ба вуҷуд омада буд. дар Москав муфаттишон ҳоло ҳам сабаби садамаи ҳавопаймои дигари Суперҷетро таҳқиқ доранд.
اگر شما در یاد داشته باشید شام 5 مای هواپیمای سوپرجت که در خطر مسکو مورمانسک حرکت میکرد به طور اضطراری به فرودگاه شیرمیتو برگشت. اثنای نشست ناموفق هواپیما آتش گرفته از میان 78 مسافر و از اکیپاژ 41 نفر به هلاکت رسیدند که در بین آنها یک زاده تاجیکستان نیز بود. بعد از فوجیه ایروفلوت یک عده پروازهای سوپرجت را لغو یا به تاخیر انداخت، ولی وزیر نقلیات روسیه یوگنی دیتریخ گفت تا انجام تفتیش ضرورت نیست که تمام پروازهای این نوع هواپیما بازداشته شود. و طوری هم گفتیم بازم برمیگردیم به خبرهای تاجیکستان. سفیر والریو کیویر 13 مای به اجرای وظیفه خود همچون رهبری دفتری برنامه‌های ساحه یا خود سازمان امنیت همکاری اروپا در دوشنبه شروع نمود و گفت تلاش میکند کاری دفتری برنامه‌های ساحه در دوشنبه به بهبودی زندگی شهروندان تاجیکستان در سراسر کشور به طور مثبت مساعدت نماید. با گفته کیویر دیپلمات مولدوی دفتری برنامه‌های ساحه در دوشنبه یکی از نمایندگی کلانترین سازمان می باشد. آن به تاجیکستان در بهبودی امنیتی سرحدها، برطرف کردن خطر مینه‌ها و مواد ترکننده، رشد اقتصادی و مساعدت به احترام حقوق انسان دستگیری می کند. ساحه می تواند به کشور پیشنهادهای زیاد نماید و من امیدوارم که با نمایندگی حکومت و جامعه شهروندی همکاری نموده تاثیر کمکمان را به حد اکثر رسانم، گفته است کیویر. این در حالی است که فعالیت دفتری ساحه در تاجیکستان از طرف نمایندگان جامعه شهروندی و مطبوعات تاجیک تنقید می شود که به وضع آزادی بیان و حقوق انسان در این کشور تاثیر ندارد. اخیراً سازمان از مقامات تاجیکستان دعوت کرد بستن دسترسی مردم به سامانه‌های رادیو آزادی، آسیا پلوس و شبکه‌های اجتماعی را قطع کند. این دعوت اول نبود، اما هیچ یک از چنین خواسته‌های ساحه در تاجیکستان عملی نشده است و باید گفت که سفیر والریو کیویر زیاده از 24 سال سابقه کاری دیپلماتی در کشورهای مختلف را دارد. و بینندگان عزیز توجه میکنیم به یک خبر ورزشی. رقیبان دسته منتخب ملی فوتبال تاجیکستان در مسابقه بین المللی اینترنشنال کاپ 2019 که روزهای 7 تا 18 ایول در شهر بنگالور هندوستان دایر میگردد معلوم شدند. به اطلاع فدراسیون فوتبال تاجیکستان دسته منتخب ملی کشور در این مسابقه بین المللی تحت رهبری سرمربی عثمان توشف با تیم‌های منتخب سوریه، کره شمالی و هندوستان که در جام آسیا 2019 در امارات متحده عربی شرکت داشتند رقابت میکند. مسابقه بین المللی اینترنشنال کاپ 2019 که از روی سیستم دوری صورت میگیرد از یک دوره عبارت است، یعنی دسته ها با هم یک باری روبرو می شوند. دسته منتخب ملی فوتبال تاجیکستان در ماه ایون 2 بازی دوستانه انجام می دهد. فوتبال بازان تاجیک 7 ایون در دوشنبه با تیم ملی افغانستان و 11 ایون در گوانژو با دسته منتخب چین رقابت خواهند کرد. بازی های دوستانه ماه ایون و شرکت در مسابقه بین المللی اینترنشنال کاپ 2019 در هندوستان برای دسته منتخب تاجیکستان یک دوره آمادگی به مرحله گروهی قهرمانی جهان 2022 منصوب می شود که ماه سپتامبر آغاز خواهد یافت. و رسیدیم به فرصتی که من برای شما قلب اسعار خارجی رو اعلان میکنم که از سوی بانک ملی برای امروز چنین تعیین شده است: $1 9 سومانی و 43 درم، 1 یورو 10 سومانی و 60 درم و 1000 روبل روسی برابر است به 144 سومانی و 20 درم، یعنی نسبت به روزهای پیش روبل روسی اندکی پایین تر فرآمده است. و سپاس میگم از اون که تا این لحظه ما رو همراهی کردید و صحبت ما رو در پخش مستقیم از آزادی ویدیو تماشا کردید. بینندگان عزیز، من همه شما رو بعد تقریبا 3 ساعت دیگر بازم در پخش مستقیم با سرخط خبرهای روز منتظر می شوم و پیش برای شما میگم که خبرهای زیاد داریم و طوری هم در بالا اعلان کردم. یکی از گزارش‌های امروزی ما مربوط به مرگ یک جوانزن تاجیک در روسیه، سبب‌های آن و همچنین صحبت با پیوندان او در تاجیکستان که چند لحظه بعد قرار است جسدش رو دفن کنند. خب فکر میکنم ما رو همراهی خواهید کرد. برای شما روزی خوب میخوام و تشکر یک بار دیگر برای آن که به ما توجه میکنید و خبرها رو هر سری بر وقت از رادیوی آزادی و از من شهلا گل خواجه میشنوید. با امید دیدار، روزی خوبی داشته باشید.